Thank you.
كلام پاک کی تلاوت سے آغاز کریں گے میں دوستوں سے گزارش کروں گا کہ وہ آگے آگے تشریف لے آئیں جہاں جس بھائی کو جگہ ملتی ہے برائے مہربانی آگے آ کر بیٹھیں اور دوسرے بھائیوں سے عرض کروں گا کہ وہ جگہ دوسروں کو دیں لا لا لا
Oh,
Thank you.
Yeah.
I'm gonna
أعظم کروں میرے جو دیانت جو بھی پھیلاویت میں کی کروں جڑا میرہ دے دریوں تو خالی گیا اتنے نو منگنا نہ آویت میں کی کروں نکا جا رومال دا ٹکڑا 2000 درہم دا نکا جا رومال دا ٹکڑا
2000 ترنا وکن دے آتے سرکار دی پاگلی کی قیمت نہیں کہہ جائے رومال میں کوئی بنا 2000 ترنا تے پاگ دا پتہ نہیں کی ملے گا انہیں اپنے نظریے نے مائنڈ میں ادھر چاروں پری سرکار دے بار کا جب داخل ہوئے سرکار دیکھ کے مسکرائے فرمان لگے چلے سستا سوزا سا شام میں چور نے چلنگ لگائی بار کا دن داخل ہو گیا تے جا کے وہ پاگل ہو گئے وہ پاگل کی کیوں نہیں ملے وہ تے آپ نے سیر کو مار کے پاگلا ملی تے سامان سمیٹا نہیں لگا سی کہ دروازہ کھلن دی آواز آئی پچھلے اندر دروازے دے پیچھے لوگ تے دروازے دے سوراخ تا نہیں دیکھنا کیونکہ ایک نورانی صورت والے بابا جی اندر تشریف لے آئے وہ سرکار غوث پاس رضی اللہ تعالی عنہ سرکار جی اندر تشریف لے حسب معمول اپنی عبادت سے مشغول ہو گئے وہ جوڑ تانگ لا کے بیٹھا کہ کدھر بابا جی سن میں پاگلا ہوا دے جاؤں آپ کی کیوں سو کہ آپ سرکار دا زور ہے کہ آپ نے 40 سال عشاء دے وضو میں فجر دی نماز سرکار نے 40 سال عشاء دے وضو میں فجر دی نماز آپ کی کیوں سو پچھلا پیر ہویا چور نو نیند آ لا کے ڈردا سو میں نہ جس سچا دے بابے نوں پڑی تہجد دا ٹائم ہویا تے غائب تو سرکار نوں آواز آئی کہ پلا جگہ خالی ہوتے کسے خدمت دی ڈیوٹی لگائی جائے جدرو غیب چ آواز آئی سرکار غوث پاک حضرت نو ادھر چہرہ مبارک کر کے کہندے تسی سانو ہون دسن دے اسی تے رات تک چلیے سبحان اللہ اسی ہون دس رہے ہو اسی رات تک چل لیا ہے دروازے وچ جدوں چور دا بازو پکڑیا اودی دنیا بدل گئی اپ نے سینے نال لگا کیا دیتے نو پلا جگہ دا خطب کیتا ہن چور جی دا خطب بن گیا جس جگہ تے ڈیوٹی لگی جا کے دنیا نو کی صداواں لگا Yeah.
Thank you.
کہنا اب دنیا کا زندگی کا محبت کا دھنکار وحید تھا چشتی بنا دیا تو نے خواجہ پیا نے ڈال دیا پنج تن کا رنگ تو رنگ خواجہ Yeah.
اس کو پہلے بابا صاحب کی شان میں منتقل پیش کر کے صبح سرکار صاحب کو